مرد سیاه سیگی جسنین. دوست من، چگونه چنین بیمار شدم؟ خودم هم نمی دانم این بیماری از کجا آمد. گویی چنان زوزه باد بر فراز نیزاران متروک و یا گستره شهری ور ماه بر دشت های شقایق به من ظاهر شد. تأثیر الکل گیج و منگم کرده است. در گوشهایم موجی از فریاد می پیچد، چنان پرنده ای که بالش را بر هم می زند. وقتی که راه می روم سردرد بندی گران بر گردنم پیچیده است. آن مرد سیاه، تمامی شب کنار من بر لبه تخت نشسته است. مرا به خود وا نمی گذاردم. این مرد سیاه انگشتانش را بر سطور کتابی مزخرف می لغزاند و حضورش بر بالای سرم چنان گوش خراش است گویی کاهنی خوابالوده بر جسدی بی جان نامه اعمال مستانی حقیر را می خواند و دلم را از یأس و دلتنگی سرشار می کند. آه مرد سیاه، او برایم زمزمه می کند: گوش کن، این کتاب کارنامه درخشان اعمال مردی است که زندگانی خود را در سرزمینی مملو از ناکسترین دزدان و حق بازان زیست و در آن سرزمین برف دیماه به پاکی خود ابلیس است، آنجا که وزش طوفان برف چرخ عرابه ها را به پیش می راند. این مرد یک ماجراجو بود، ماجراجویی از شمار بهترین ها و والاترین ها. او شکوهمند بود و شاعری که در درون او میزیست طبعی خدشه‌دار داشت، اما وجودش هدیه‌ای ارزشمند بود و برخی زنان 40 ساله که او آنان را دختران گستاخ مینامید عشق او بودند. او بر این بود که خوشبختی در سرعت عمل و قدرت تصمیم است. احمقهای لش و بیحال همیشه به شوربختی شناخته شدند. همه می دانیم که بدبختی و اندوه حاصل شکستگی و ناراستی است. در هنگامه تندر و طوفان به کارزار سنگدلی و بیرحمی این جهان، در بحبوحه آسیب و زیانهای کلان و به گاه غم و اندوه، والاترین هنر روی زمین سهلنگاشتن و آسوده زیستن است. ای مرد سیاه، تو جرأتش را نداری که مانند غواصی در ژرفای دریا باشی. تعبیر زندگانی شاعری رسوا چمن چیست؟ برو این داستانت را برای دیگری بخوان. مرد سیاه خیره در چشمان من می نگرد. چنان تهوه آبی رنگی در نگاه اوست گویی که می خواهد بگوید من دزدی رذل و سرکشم که مردی را بی هیچ شرم و خجلتی گروگان گرفته است. آه دوست من، چقدر بیمارم. اکنون می دانم این بیماری از کجا گریبان مرا گرفت. یا به مثل بادی که در میان دشت‌های متروک زوزه می کشد، یا همانند نواری از گستری شهری ور ماه بر دشت پرشقایق بر من ظاهر شد. تأثیر الکل گیج و منگم کرده است. به این شب که در حال انجماد است و آرامشی مسکوت در تقاطع راه‌ها منزل کرده است، من تنها در کنار پنجره نشستم. نه میهمانی را انتظار می کشم و نه دوستی را. تمامی دشت را آهکی نرم پوشانده است
و درختان همانند اجتماع سوارانی در باغچه ما گرد هم آمده اند. جایی به این شب پرندهی به سوزندگی آتش می گرید. سواران چوبین و پراکنده با نعل سم خیش ضرب و شتم می کنند و دوباره مرد سیاه بر صندلی من نشسته است. کلاهش را بالا می زند و به آرامی دستار خود از گردن باز می کند. هوار می کشد: گوش کن، گوش کن. با چشمانش دوخته بر چهرم نزدیکتر و نزدیکتر لم می دهد. هرگز شیادی را ندیدم که چنین احمقانه و بیدلیل از بیخوابی رنج بکشد. شاید هم اشتباه می کنم. امشب شبی مهتابی است. پس دیگر چه برای یک کابوس مستانه کم است؟ شاید او بیاید، زنی با پر و پا و رانهای چاق مخفیانه بیاید و من لاشه شعر رنگ باخته ام را برای او بخوانم. آه چقدر شاعران را دوست می دارم. نژاد جالبی هستند این شاعران. همیشه در وجود آنان داستانی را که برای قلبم محسوس است یافتم، داستان هیولایی با موهایی بلند و سرشار از ضعف جنسی که به دختر دانش آموزی با چهره‌ای پر از جوش قصه هایی از جهان باز می گوید. نمی دانم، به یادم نیست، در روستایی، شاید کالوگا یا شاید رایازان، پسری از تبار ساده دهقانان میزیست با موهای طلایی و چشمانی فرشته‌سان. او بزرگ شد، آنقدر بزرگ که شاعر شد، شاعری با هوش متوسط اما چشمگیر، و برخی زنان 40 ساله که او دختران گستاخ مینامیدشان عشق او بودند. مرد سیاه، ای ناخوانده ترین میهمان جهان، آوازه شهرت تو دیریست تنین انداز است. من خشمگینم و تسخیر شده. حذر کن که گر عصایم بلند شود صاف از میان تیغه بینیت گذر کند. حذر کن. اکنون ماه مرده است و بارقه ای از سحر در پنجره پدیدار می شود. آه شب، چه چیز را ای شب، چه چیز را تو نابود ساختی. من ایستادم با کلاه بر سرم، تنهایم و هیچ کس با من نیست و آینه شکسته است. تنهایم و هیچ کس با من نیست و آینه شکسته است. Черный человек. Друг мой. Друг мой. Я очень и очень болен. Сам не знаю, откуда взялась эта боль. То ли ветер свистит над пустым и безлюдным полем, только кровью в сентябрь осыпает мозги алкоголь. Голова моя машет ушами, как крыльями птица. Ей на шее ноги маячить больше не в ночь. Черный человек, человек на кровать ко мне садится. Черный человек спать не дает мне всю ночь. Черный человек водит пальцем по мерзкой книге и гнусаве надо мной, как над усопшим монах. Читает мне жизнь какого-то прохвоста из-за булдыки.
нагоняя на душу тоску и страх. Черный человек, черный, черный. Слушай, слушай, бормочет он мне. В книге много прекраснейших мыслей и планов. Этот человек проживал в стране самых отвратительных громил и шарлатанов. В декабре в той стране снег до дьявола чист, и метели заводят веселые прятки. Был человек тот авантюрист, но самый высокий и лучший маги. Был он изящен, к тому же поэт, хоть с небольшой, но ухватистой силою, и какую-то женщину 40 с лишним лет называл скверной девочкой и своею милою. «Счастье, — говорил он, — есть ловкость ума и рук. Все неловкие души за несчастных всегда известны. Это ничего, что много мук приносит изломанные и лживые жесты. В грозы, в бури, в житейскую спинь, при тяжелых утратах, и когда тебе грустно, казаться улыбчивым и простым — самое высшее в мире искусство». Черный человек, ты не смеешь этого. Ты ведь не на службе живешь, водолазовой. Что мне до жизни скандального поэта? Пожалуйста, другим читай и рассказывай. Черный человек глядит на меня в упор, и глаза покрываются голубой блевотой, словно хочет сказать мне, что я жулик и вор, так бесстыдно и нагло обокравший кого-то. Пошел вон. Друг мой, друг мой, я очень и очень болен. Сам не знаю, откуда взялась эта боль. Нехорошо. То ли ветер свистит над пустым и безлюдным полем, только к рощу в сентябрь осыпает мозги алкоголь. Ночь морозная. Тих покой перекрестка. И один у окошка. Ни гостя, ни друга не жду. Вся равнина покрыта сыпучей и мягкой звездкой. И деревья, как всадники, съехались в нашем саду. Где-то плачет ночная зловещая птица. Деревянные всадники сеют копытливый стук. Вот опять этот черный на кресло мое садится, приподняв свой цилиндр и откинув небрежно сюртук. Слушай, слушай, хрипит он, смотря мне в лицо, сам все ближе и ближе клонится. Я не видел, чтоб кто-нибудь из подлецов так ненужно и глупо страдал бессонницей. Ах, положим, ошибся, ведь нынче луна. Что же нужно еще напоенному дремой Мирику? Может, с толстыми ляжками тайно придет она, и ты будешь читать свою дохлую, томную лирику. Ах, люблю я поэтов, забавный народ. В них всегда нахожу я историю, сердцу знакомую, как прыщавый курсистки, длинноволосый урод говорит о мирах, половой, истекая истомою. Не знаю,
Не помню, в одном селе, может, в Калуге, а может, в Рязани, жил мальчик в простой крестьянской семье, желтоволосый, с голубыми глазами. И вот стал он взрослым, к тому же поэт, хоть с небольшой, но хватистой силою, и какую-то женщину 40 с лишним лет называл скверной девочкой и своею милою. Черный человек, ты прескверный гость, эта слава давно про тебя разносится. Я вспешен, растерян, и летит твоя трость прямо к морде его, в переносицу. Что на заклание пойдешь, шанец мой? Месяц умер, синеет в окошко рассвет. Ах ты ночь, что ты ночь накверкала. Я